dîn were, hêja were, rehê mir were. Alo. Yîdî jî wergire. Kurd e, falla ye. Yîdî besek horî kir bo reqemê xweşê taxir. Xwedê wekîlehî naxvin reqem çend e? Du û çar dî weke me milê xwe ema kurt. Milî û ser milê min finiş bin. Da hereke bikevte vara. We nîne cimaetê layvî. Ya, bakarım. Oo, Neke, neke. Heh, mayke xwe. Habibi la habibi. Ne dirist. Haydi mirov mirov. Habibi la nîne. Hu? Hadi rakam. Neke milê xwe. Bi xêr e bextê Xwedê. Nîne baxvin. Baxvin. Ara habibi. Eh, evê xuş eve. بس بلاش فرقي ندة من زيد Habibi la habibi. Naxvin. رقمك بس كنت خينة دائما Naxvin. بخير هذه رقم دو هيك رقم چنده رقم سه Rakam ya araba bro. Ha وصل حركة كيف حركة؟ عرفت عرفتينا يا ما بختي خدي Were, were em boş. اللي من كده لا Habibi تعال habibi la. Were, were, were. Na, na. Were, were. ارا داد خبر بوم بیج حتی دو مای کالای بی ورا داد که بیا تیک توکا کری Were بیا were. Habibi de de faqarat Were, sok. Habibi goşor. و حبیبی آزمان گیتین آیا اما کرد حبیبی تا قفل کرد بلا تاول آخب او ابا فنش نبل بجادی مای که خو گیرت تا و و وید فنش بد طب وید. رقم ثلاثة يعني لازمه فنش بد. كات يا لعبته. رقم ثلاثة شنو هذا؟ عيب عليك جاوا نشر مری پورجی که جماعت بوت یه داون کری لبة من ايدك لبة من هیلا بوان شد بود ها طلقه گلیده نه نه دی فنش بی نه نه ندونی بس دی فنش بی یه جانه بجا رده برده پلیس هذا هذا اماراتية اقول العرب وانا بينجي بينجي دمري تو دمري خلاص بعد قسمهم دمري نوفيتشا فورس نبي فارس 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 كلا دي كجدن ها زانني عربة ببوارن هيب صار قرآن مزوني هلا جدو جن نشد مانی بود هیلاتت هیلاتت Nakti futbol, nakti. Bekliyorum, nerede? رومانو لبة رومانو Led رومانو da. روكا عرب Kuru led da. رومانو لبة رومانو لبة بس كنت رومانو لبة لا مرد بمرين Rakamek delet rakamek Türkiye. فطوة بيجيها ما يترابيتن Kuru biji naxud kuram sena kem neşini blok. Hafiye pişit led da. اه روح يا بحبح مانی هم هر سری ریوایو بینه به فطوة اللي خودی من روی کرو تایلو جهدا اوه ناره اوه خود جماعت هم هر دو گت فنش بوین باشه اوی Ne? آره والله اوی اوه فنش کر و اوی اوی فنش بوی اوه جمدان. Were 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 stop be were. و دو صحبت باش البوتيك شو وبيجا تلاخو ليدا وجامدانت يعني شو حال نما. خب شو عربی بشته فنش کردن ساخت کردن. درست بیتن. ودي صحبت باش البوتيك. هذا چاوی راست بخت خودی. خدي نار المزگين يا من. دست خلا وزر دو. ودي صحبت بيجو. نه من ساخت کرد من وید بمری تو هلی بید تو مری تو. اخ چما برسنگي هجي براكسو. خدا بابا و تیر کز. دواره تو بسره هلا هلا. واتر بجاف عربه جی پیگود. بادا شیرم بادا. دیویجی چی جانه بادا هلی. فکر العربه. خودی دنگی خب اگر رحوت. اما دقي خبرات بيجي. هلا هلا. هلا بالخامي. خدا بسترانك عربي سر. Marked a location. حبيبي بس ما بنوصي. هم راسينت عزيزي من ايكي بوتي طلقك لي دادان وكير مكرم لي یه دیشی رقم ایکی او فنش کرد جمدان ما بچ حرکت بی برا ما متشتگریه جماعت لایوی متشتگریه برا. نه جاره گره 500 اصل بیری نبود بو خاطر خودی مال فری کرد بتا خاطر. طب لا قد يتنك. نكرو. I'm recalling a teammate. داره کار خودی. Thanks. No. نظامه که شاید بیت برای کردم دانو فنش کرد. سيارة فقط سيارة. غاز من. رو شیزیده من کجا شیزیده وقتی خود. ایرک رو دقیقه خبرات نیست. تجيبين بوتا عطاس. او کمی کفر جماعت رقم چند دادم که من؟ من دونو فنش کرد بله افزونا. انا دم تستفوجي بن. ربانه. عرب خودی. همه کفر. خدا به قشمریات کرد. الو. قلبي رومانا ديناي في جوادي. I've got supplies. آره آره بتخینه آره کریدیم. No. Someone has بصل been در here. اماره لیک ده خرب ده برمانه. شليكا. هات تربيرة. خدا رقم چهار بس میگیمی نکشد. اکی اماراتیش بره فیچوسکی. انا والله عراقية. I need a side scope. تلفن اوه خدا چو. نه بابا خدا کرم بره. بره. بر بتیب ده خل بر بتیب ده. وراك يا حبيبي. بس عربي نبي عربي ها. رومانه جنین جنایت فقیری. حبيبي. بيشتغل. خدا حبيبي شو سري حبيبي دونوش. ابد ابد یه هشک هشک. والله ابو جلبي. نه. نه درکت. دی بیجی نفرم. درکت خودی. فرعانه به نخوش شد. Rakam du derket. Bro muş qehra da derket xudî serî. Eh ew jî finish. Mazbi. Evet. Değil. Faris ya Faris. نركبك Hadi fayda teraket. بس مدون نکرد اول طلاخه وکرد نه بجاری طلاخه وکرد. دیچی نلو بیدیش نلو بیدیش. شاريشة ما ما برحوا هذا. دايما انت سلاح لو هابو اه بیتا خودم. برنامج حبيبي شو بتعمل يا اخوان اما هي ماي هاي خذتك ايام يا اخوان برنامج الافتحاء انا شباب حبيبي احنا بوحدنا بني صار تختي احنا بوحدنا شباب تعال بالقران ما يعرف يلعب هذا. كوريز هو بس كذا يعني الله العظيم. يطانقو لك شباب لازم طيب ما اريد العب كثر وقتي من اللعب ما اريد العب. السلام عليكم. عليكم السلام كردا بابو الو حتى وين؟ تسلم Oğlum bu bu gel عاجز kirim خدي. نورالدین ببوره نورالدین ببوره تو خودی که نورالدین یک جار تو اوی هشی ها تا جمع داندن هیجا ببورم برا. يا كرجي بتايمت نه خبره نمیشه اصلا بیده دل من خبره نمیشه. ما نه نه قرآن قرآن بس بخوشی بو والله العظیم چه مقصد بینینم خدی. مين هات من یاره دنگی من گرتی. برو كردي كردي بجازة از فورس بادین ما بيجي فورس بادین یا خبره بس بيجي بيجي لایف ده. فورستوي اه بيجي لایف ده بس خبره بيجي قال لك خبره بيجي نورالدین کفره. انا نورا دي خبر انا بيجي فورسة دارة وش هذا؟ يعني برو بوتيك توكي عارف خدي عارف خدي و تيك توكي انا نورالدین بابا اشكال ابوي واش مش مكرم عربي تاي بجا نورالدینی ببورد دنگه من گردی دنگه من آشتی بجش دل نورالدین. ببور. خالد ابا فورس فورس بودينيا اه والله جاك سيري عفك. تبك ما اگر تا خوش یکم دکش بیر کر بیت این شرا دل تیک توکی بینی. بيجي سيري عفك يا بيجي قال عاجز. دنگی ما بوجي باور کرد. سیری عفو که. خدا عصب قال عصبي کار رو داشت نتیجه ما مگه. ارار داشت نتیجه مگه بلادنگم بکر درت بيجي دازان. دنگم ها. انا كباغ فارس الو. اه هات درکم درکم. در کم در رو قوی عارف خدي كفر. نور الدين او نور الدین خال. بله چاوه. حال ببوره از چاویتا ما چید کم خودی بس بو خوشی بو من او اول چوی نگیمی باشه من این هر سی هر ایش شوش رخکی اینا يعني هر سی قادش یک دونات نیاسی هیجای تنت آخر. بله. مگو جماعت اطلاعی بی از اطلاعی بیجدا مگو تی از روبم ایگیش وا داون و فنش کم دا بس باغ فن دا خبر بشن دا حرکت کفته بیری ملبر بو رقم دوی داون و فنش کم بس تو زیتر شی حرکی از مجبور بم تب کم هم از گرک عصبی نم. دست. Ne hêja te ne min haş te nebû te ewil taxift hêja min gote cemaetê ez hêjayî min şûle jî nîne. Hêja ez çilê nakem. Bes Noreddînî an reqem duy rehê dê herikînim. Da denga vekem. E ka bes xêra deyk û bavê xwe cihê xwe bide rehê mir da wî jî bînîn da bêjimê qisîrê efo ket. SM kele dile. Aziz. Ew qisîrê efo ket Noreddîn xwedê ekile gelekî esabî. Çava min e Aziz. Here wallah gelek asab. Xwedê dî jî bînîn da bêjinê qisîrê efo ket. Ji dil qisîrê efo ken taban hêja ma hoş te nebû ho. Te ne تو عزیزی فرست Zanê min اما او min panzîn îna min gote illa em her du bimirin. يلا تلعب رحي مر تلعب كره راس كرده كرده فرسه تلعب Var kaşmer. يلا يلا تعال تعال فوت الجيم الا شقك شق Kuru. Kuru Osman. ikbal kaşmer. فرسه فرسه فصمان Osman. فرسه سبک بوتی کی فرس بادینیه ابا ابا قالت حركينا قالت حركينا رحي مر خديش خاطي شو خدا چو پیش لاگ يا لا لا والله خاطي خريتشو بيجيك سيري عفو قال نور الدين تجي وهيجا مجيمات تقدر Azizî dile min. اما هو Panzîn îna min gote illa em her du bimirin bes em her nemirin. عندي خينا خينا تجي بت بانزينت بتوان شو بانزينك نامره وقتی وقتی مثلا بگفت که وقتی هیجال ملی من مثلا بگفت که هیجال ملی من بد تنی دی پک این هیجال فنش نامد بس از دی دام بم مجردش ملی می تخواد Aha. اه بس من زانی بده دی فنش بده فنش بده Ya ez darmanê havim bes qebîl nekir. ای نه مانی فنش ند بود آبش ملی می تخواد Ha. اه بجا کسیری عفو بلکه اما خیرا خیراتی شابه که منی. عیال خوش بینی شباب ما شت كم اسمه ممنون مجدل ببورم بجرح مرجع عزيزي، عزيزي. دي الله دلما سر سرم اما بخوش من هو گر بس نبود ما مجیبه سر سرم دلم شباب ما شت كم Aziz. اسمه ممنون شباب سر مني. سرم دا گل خبر بیژن گیم دی داد گیم دی داد دا گل خبر بیژن لو از زید گل ما خو کشف کرد گیم کی دا گله گله عصبی بود گله گله.